ڪم ڳجهارت چئي ٿي. ها ڀاء. عورت اگر ڪاوڙ ۾ اچي مڙس کي طلاق ڏئي ته اها طلاق ٿئي ٿي يا نه؟ واه سائين واه. عورت اگر ڪاوڙ ۾ اچي مڙس کي طلاق ڏئي. طلاق ڏئي اها طلاق ٿيندي يا نه؟ اڇا اها طلاق ٿئي ٿي يا نه ٿي ٿئي. ها. واه سائين واه. ڪاوڙ ۾ طلاق يار ڏس نه ڪاوڙ ۾ طلاق نه ٿي ٿئي. لازمي مڙس کي چانهه پياري ماني کارائي، جا مثال مڙس کي وهنجاري، مڙس کي مالش ڪري، تيل هڻي، پوء طلاق ڏي ته ٿي ٿي سگهي، باقي نيراني طلاق ته نه ٿي ٿئي، نيراني. استاد بچي. بچي. جيڪا طلاق ڏيندي واري وهنجاريندي ڪٿان، مالش ڪٿان ڪندي، ناشتو ڪٿان ڪرائيندي. اڇا ناشتو ڪونه ٿي ڪرائي. ڪاوڙ ۾ آ. ڪاوڙ ۾ آ. ها. پوء منهنجي خيال ۾ هيئن ڪري نه، مڙس کي پرچائي، پيار سان. پرچائي، جا وري هن کي ڪوڙ هڻي چوي آئون پنهنجي مائٽن ۾ ٿي وڃان، هيڏانهن هوڏانهن ٿي وڃان، پوء پر ڦٽ طلاق ڏي، اها منهنجي خيال ۾ ٿئي ٿي، باقي ڪاوڙ ۾ طلاق نه ٿي ٿئي. پر پڙ طلاق ڪيئن ٿيندو استاد ڳول ڳول ته خبر پئي. اڃا نه. پر پڙ طلاق ڪيئن ٿيندو. اڇا. ها. ڪاوڙ ۾ اصل ۾ ڏس نه هاڻي مڙس هڪڙو زال ڪاوڙ ٿي ڪري ته مڙس جو ڪم آ ته وري هن کي پرچائي. پرچائي جاني منهنجا آئون تو لاء اڄ مڇي ٿو وٺيو اچان تو لاء ميڪ اپ ٿو وٺيو اچان تو لاء ڪپڙا ڪي سينڊل هيڏانهن هوڏانهن ته وري مڙس زال کي پرچائي ته ڪاوڙ ۾ مسالو طلاق نه ٿيندي. نه نه اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. مڙس پرچائيس به نٿو. پرچائيس به نٿو. پرچائيس ٿو پر عورت جو کڙي ۾ عقل آ نٿي پرچي. نه ٿي پرچي مسئلو اهو آ کڙي وارو عقل آهي واقعي عورت کي کڙي ۾ عقل آ. ها نه تڪڙا فيصلا ڪري ايندي آ. ڪاوڙ ۾ طلاق اچي ٿي يا نه ٿي اچي ڪاوڙ ۾ معنيٰ طلاق يار هيئن ڪري نه ڏس طلاق هڪڙو مثال عورت ڏي ٿي ٺيڪ آ وري ان کي مهيني 15 ڏينهن تائين طلاق نه ٿي اچي ته مڙس جو فرض آ ته وري به ان کي راضي ڪري. نه نه ڪاوڙ ۾ طلاق ٿي ڏي. اڃا بچي ڪاوڙ ۾ وڌئي ٻيو وڏو سوال کڻي آيو آهين ٻيو ڪاوڙ ۾ طلاق ڇو ٿي ڏي نڀاڳي ڇا جي ڪري ڪاوڙ به ڪا ڳالهه جي هوندي ته ان ڪاوڙ ۾ مڙس جو ڪم آ ته ان کي وري پيرن تي به ڪرڻو پوندو. بابا پيرن تي به ڪري ٿو ته به نٿي مڃي. پيرن تي ڪريو آ. ڪريو آ نه ته به نٿي مڃي. وڃ ڀڻا پيرن تي به ڪريو آ تڏهن به من چئي ٿي طلاق ڏيندس. طلاق ڏيندس. ڪاوڙ ۾. ڪاوڙ ۾. يار منهنجي خيال ۾ ڪاوڙ ۾ طلاق ته نه ٿيڻ کپي، ڪاوڙ ۾ طلاق اسان انهي کي نٿا مڃي سگهون، ٻڌئي نه اسان انهي کي ڳالهه کي نٿا مڃي سگهون ڇا جي ڪري ڪاوڙ ته حرام آ. آهي ته حرام پر. ڪاوڙ حرام آ، حرام ته هو معنيٰ هڪڙو مڙس هڪڙو نڪاح مثال حلال هوندو آ، نڪاح هڪڙو حلال آ پر هاڻي ڪاوڙ ۾ طلاق ٿي ڏي ته اها جائز ته منهنجي خيال ۾ نٿي ٿئي نه ڏيڻ کپي. ها راضي ٿئي يا مثال ڪجهه ڪو راضي ٿئي ان کي مڙس جو ڪم آهي ان کي راضي ڪري پوء طلاق خوشي ۾ ڏئي ٿي سگهي. نه سائين اڃا بچي. خوشي ۾ طلاق نه ٿي ٿئي. اڃا بچي ڪاوڙ ۾ ٿي ڏي نه. ڪاوڙ ۾ ٿي ڏي ڪٿان جي اها طلاق ٿي ڏي. ڪٿان جي آ. طلاق ڪاوڙ ۾ ٿي ڏي نه نڀاڳي ڇو ٿي ڪاوڙ ۾ ٿي ڏي. ڪٿان جي. هل ڀلا مڙس ٺاهو پيو ٻڌائيندو. يار گذار ته ڀڄي ٻڌاء ڇا آهي يار هي مسئلو. چاهي ڪاوڙ ۾ ڏي چاهي خوشي ۾ ڏي طلاق ته طلاق آ نه. طلاق ٿئي ٿي. طلاق ٿئي ٿي؟ ٿئي ٿي. ڪنهن ٻڌايو؟ سائين بلڪل طلاق ٿئي ٿي ڀلي دوست ٻڌن پيا ڪمينٽ ۾ راء ڏيندا ڪاوڙ ۾ هجي يا خوشي ۾ هجي طلاق ته طلاق آ نه. آهي واقعي طلاق طلاق هاڻي ڏسو نه ڪاوڙ ۾ تنهنجي ڳالهه تي اسان يقين ٿا ڪيون هڻي ڪنهن مڙس ماري وڌو قاتل ته ٿي ويو نه. قاتل ٿي ويو. پوء ڪاوڙ ۾ ماريائين يا خوشا ماريائين؟ ها قاتل ٿي ويو. معنيٰ ڪاوڙ ۾ به طلاق جائز آ. جائز آ. واه واه ٻيو وڌيڪ دوستو توهان رهنمائي ڪجو ڪمينٽ ۾ ٻڌائجو ته ڪاوڙ ۾ طلاق جائز آهي يا ڪونهي جائز استاد ته چيو آهي ته بابا جائز آهي مون کي به لڳي پيو ته جائز آهي پر مان ته ان شيء کي تسليم نه پئي ڪيو مڙس کي ماڻهو کارائي پياري پوء ڪا طلاق ڏي پر پيار محبت ۾ وري طلاق به نٿي اچي پيار محبت ۾ ته طلاق ڪيئن مجبور آهي ماڻهو طلاق ڏئي ڪونه ٿو سگهي ابو نڀاڳو مڙس آ ته طلاق همايون به ڏين ٿيون ٻيو پيار محبت وري ڪونه ڏيندو نه ڪاوڙ ۾ وڌيڪ دوست رهنمائي ڪجو بابا توهان سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.